بسم الله الرحمٰن الرحيم هلندڙ سر معذور جو داستان ستون ولاڙيو وڻي چڙهي ڏسڪيو جهلي ڏار ٻه ٻه ٻيلاين جي ڪانڀوء ۾ قطار لڪن مان لطيف چئي نوڙيو ڪري نهار سي شينهن پسيو شڪرانا ڪري ڀانئين ڪرهن جا ڪپار هو گهمن ۾ گنوار هيء ڀانئين اٺ بلوچ جا. ولاڙيو وڻي چڙهي، ڊوڙيو وڃيو وڻن تي چڙهي، ڏسڪيو جهلي ڏار، اهي وڻن جا ڏار جيڪو آهن سو سڏڪا پئي ڀري انهن کي ڏارن کي جهلي به پئي. ٻه ٻه ٻيلاين جي ڪانڀوء ۾ قطار، يعني ڪانڀو جبل ۾ ٻيلاين جي ٻيلائي شينهن جا ٻه ٻه وڏي قطار آهي. لڪن مان لطيف چئي، نوڙيو ڪري نهار، لطيف سائين ٿو چئي ته هي جبلن منجهان نوڙيو معنيٰ نميو نهاري پئي جانچي پئي. سي شينهن پسيو شڪرانا ڪري، ڀانئين ڪرهن جا ڪپار. هي شينهن جي ڏٺا اٿس شڪر شڪرانا پئي ادا ڪري ۽ ڀانئين ڪرهن جي ڪپار، ڀانئين ائين پئي ته اهي اٺن جا مٿا آهن. هو گهمن ۾ گينوار، هو مستيء ۾ پيا گهمن. هيء ڀانئين اٺ بلوچ جا، هيء پئي سمجهي ته اهي ٻروچن جا اٺ آهن. ولاڙيو وڻي چڙهي ڏسڪي منجهه ڏارن، ڏيو لتون لامن تي چڙهي سر چوٽن، ويچاريء ويساهين نه ڏي پاڻيء کان پنبڻن، لس کان لڙڪن، آڏو ڌنڌ اچي ويو. ولاڙيو وڻي چڙهي ڏسڪي منجهان ڏارن، ڊوڙيو وڃيو وڻن تي چڙهي ۽ ڏسڪي ڏسڪا پئي ڏي ۽ ڏارن منجهه هٿ پئي وجهي. ڏيو لتون لامن تي چڙهي سر چوٽن لامن تي معنيٰ وڻن جي انهي ٽارن تي چڙهيو ۽ انهن جي چوٽين تي چڙهي پئي. ويچاريء ويساهين نه ڏي پاڻيء کان پنبڻن اکين مان جو پاڻي پيو وهي ته پنبڻن مان هن کي ڪا ويساهين ڪا انهي ۾ ڪا روڪ ته اچي ڪانه پئي. لس کان لڙڪن اي لڙڪن جي جيڪا لس لڳي پئي آهي مسلسل لڙڪ پيا وهن آڏو ڌنڌ اچي ويو هن جي اکين جي آڏو ڌنڌ اچي ويو. ولاڙيو وڻي چڙهي، ويو سينگار سندوس، منهن ڪون ماڻهو منڌ جو، روئي روپ ويوس، کونبو بت کامي ويو، حسن ڪل هپيوس، ويس لالائي لڱن جي، جهولي جيء جهڙپيوس، قرباني قبوليوس، باسي منڌ موت ٿي. ولاڙيو وڻي چڙهي، ڊوڙيو وڃيو وڻن تي چڙهي، ويو سينگار سندوس، سندس حسن جيڪو آهي يا سينگار روپ سڀ ويا هلي. منهن ڪو ماڻهو مڌ جو، هن جو عورت جو منهن مرجهائجي ويو آهي، روئي روپ ويوس، روئي پنهنجو حسن ئي وڃائي ڇڏيائين. کهنبو بت کامي ويو، هن جو لال جيڪو بت جيڪو آهي سو سڙي ويو، حسن ڪل هپيوس، حسن سڄو هن جو گهٽ ٿي ويو. ويس لالائي لڱن جي، لڱن جي جيڪا لالائي طاقت هئي اها به ويس هلي، جهولي جيء جهڙپيوس، هن لڪن جيڪو آهي سو هن جي جيء کي جهڙپي وڌو يا ساڙي وڌو. قرباني قبوليوس، باسي مڌ موت هلي، هن جي قرباني قبول ڪريو، هن موت قبول ڪيو آهي، هن باس باسي موت جي، هن جي قرباني قبول ڪريو. ولاڙيو وڻي چڙهي، پسو سگهه سندياس، آڌيء وڃيو آکوڙي، نڪو پيء نه ماس، سوئي سو سيڻاس، پري پڙاڏا ڪري. ولاڙيو وڻي چڙهي، ڊوڙيو وڃيو وڻن تي چڙهي، پسو سگهه سندياس، ڏسو هن ۾ ڪيڏي طاقت آهي. آڌيء وڃيو آکوڙي، آڌيء رات جو ٿاٻا پئي کائي، نڪو پيء نه ماس، نه ته ساڻس گڏ نڪو پيء آ نه ماء اٿس. سو ئي سو سيڻاس، اهو ئي درد آهي جيڪو هن سان گڏ آهي. پري پڙاڏا ڪري، پري پري تائين هن جا پڙلاء پيا ٻڌجن. ولاريو وڻي چڙهي، ڏاڍو ڏوري ڏور، سپيريان جي سور، پري پڙاڏا ڪري. ولاريو وڻي چڙهي، وڻن تي ڊوڙيو وڃيو چڙهي، ڏاڍو ڏوري ڏور، دور دور تائين تمام گهڻو ڳولهي پئي. سپيريان جي سور، محبوبن جي هن درد، پري پڙاڏا ڪري، پري تائين هن جا پڙاڏا پيا پون، پڙلاء پيا پون. پري پڙاڏا ڪري، اوري نه آهي، ڪمتر ڪا ڪاهي، پهچي نه پٽيء کي. پري پڙاڏا ڪري، پري پري تائين هن جا پڙلاء پيا هلن، اوري نه آهي، ائين ويجهي ته ڪانهي. ڪمتر ڪا ڪاهي، ڪا ورلي هوندي جيڪا ائين ڪاهي، پهچي ان پٽيء کي، ان پٽ کي ڪا ڪمتر ڪا گهٽ هوندي، ڪا ورلي ڪا هوندي جيڪا اتي پهچي سگهي ٿي. اهو ڪمتر ڏسجن ڪٿئين، جي پنهونء پياريون، اڳيان اڀو ان کي جت ڪري زاريون. ڏنگيون جي ڏاريون، آري عاجز ان جو. چئي ٿو، او ڪمتر ڏسجن ڪٿي، اي ورلي کي ڪٿي ڏسبا آهن، جي پنهونء پياريون، جيڪي پنهونء کي پياريون هجن. اڳيان اڀو ان کي جت ڪري ڌاريون. اهو جت جيڪو آهي سو ان جي اڳيان ادب ۾ جيڪو آهي سو ان کي منتون ميڙيون پيو ڪري. ڏنگيون جي ڏاريون، اهي ارڏيون آهن يا بدڪار آهن. آري عاجز ان جو. اهو پنهون جيڪو آهي سو انهن جو جي لاء اڳيان عاجز آهي، انهن جي لاء فڪرمند آهي. وائي. تن من منجهه تنوار، او يار سدا آهي سڪ جي. او يار هن تن ۾، جسم ۾، بدن ۾ يا دل ۾، منجهه تنوار، ذڪر، او يار سدا آهي سڪ جو، سدائين سڪ جو، پيار جو آهي. تيئن چڻڪن چت ۾، جيئن ٿا گهنڊيء گهنڊيء لار، ايئن دل ۾ جيڪي چڻڪن پيا، هرن پيا، ياد پون پيا، جيئن ٿا گهنڊيء لار، جيئن گهنڊ جي جي اندر جيڪا اها هوندي آهي، لوهه جي هوندي آهي يا ڪاٺيء جي هوندي آهي، جيڪا لوهه جي ان سان لوهه سان لڳندي آهي ته وڄندي آهي، آواز ڪندي آهي. لڳي اڃ اکين کي، سگهو موٽ ستار، اي ستار تون جلدي موٽ، مون کي منهنجي اکين کي تنهنجي سڪ جي اڃ لڳي آهي. پسان ڪين پريتڻون، ڪاڏي پرت پچار، اهو پيار آئون ڏسان ئي ڪانه ٿي، اوهان جي محبت ڏسڻ ۾ ئي ڪانه ٿي اچي، ڪاڏي پرت پچار، ڪيڏانهن وئي اهي پرت، پيار ۽ ان جي پچار، ان جي ڳالهيون، ان جو ذڪر. بنديارين ڀنڀور ۾، آهيان آهان ڌار، هيء بندي ڀنڀور ۾، اوهان کان ڌار، الڳ آهي. مون کي ڇڏ م ڇپرين، آرياڻي آڌار، اي آرياڻي آڌار منهنجا ڀر جهلا، مون کي ائين جبلن ۾ نه ڇڏ. ڏيان خيز خزان ۾، بي تو منجهه بهار. توکان سواء بهار به منهنجي لاء ائين آهي جيئن خيز خزان ۾، خزان ۾ معنيٰ ان ۾. هڪڙو بهار ٿيندي آهي ٻي خزان ٿيندي آهي يعني خزان ۾ جيڪو آهي سو پئي آئون ٽپا پئي ڏيان ڇالون پئي ڏيان مظهر تان مون کي ڪيا حڪيمن هزار حڪيمن ته هزار علاج ڪيا پر اهي سڀ منهنجي لاء نقصان ئي ٿيا مضر ٿيا دوا آهين دل جي وارو واقفڪار اي واقفڪار اي منهنجا سونهان تنهنجون تون ئي منهنجي دل جي دوا آهين. آڻي ڏي عليل کي معجونون موچار، هن بيمار کي ڪي معجونون ڪي ڀليون ڪي معجونون کاراء. آهي عبداللطيف کي تنهنجي پيء پچار. شاهه صاحب ٿو چئي ته اي عبداللطيف کي تنهنجي پيء پچار، اي محبوب تنهنجو ئي ذڪر آهي مون وٽ. والله اعلم.